ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 12-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. تەيۋەندە پىرېزىدېنت سايلىمى يېقىنلاشتى. بۇ سايلام جۇڭگوغا تۇتقان پوزىتسىيىسىدە بىر قېتىم رېفېرېندۇم، يەنى ئومۇمىي خەلق بېلەت تاشلاش سايلىمى بولىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 13-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىز بۇ يىل 6 ئاي شياڭگاڭ، شياڭگاڭ، شياڭگاڭ دەپ سۆزلەپ كىردۇق. مۇشۇ نۇقتىدا شياڭگاڭ تەيۋەنگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ تەيۋەندە ئاساسلىق ئىككى پارتىيە، دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى نۆۋەت ھاكىمىيەت بېشىدا، سەي ئىڭۋېن خانىم پىرېزىدېنت. گومىنداڭ سايلامدا قېلىپ قالدى 4 يىل بۇرۇن. ئەمدى يەنە گومىنداڭ بىلەن مۇشۇ پارتىيە تەيۋەندە سايلامغا دىققەت قىلىۋاتىدۇ. سايلام ئۆتكۈزمەكچى. بىراق بۇ سايلامغا ھازىر ھەممىدىن كۆپرەك دىققەت قىلىۋاتقىنى جۇڭگو. ھەر خىل ئېھتىماللىقلار ھازىر پەرەز قىلىنىۋاتىدۇ. شۇڭا مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىمۇ ھەم تەيۋەندىكى سايلامغا جىددىي مۇئامىلە قىلىۋاتىدۇ. بۈگۈنلەردىن تەيۋەندە تېلېۋىزوردا كۆرۈشىمىزچە، بىردەم تراگېدىيىلىك ئەھۋال، بىردەم كومېدىيىلىك ئەھۋال. گومىنداڭ سەپتىن قېلىۋاتىدۇ. يەنە بىر قېتىم تەيۋەندە سەي ئىڭۋېن ئۇتۇلۇۋالماقچى، يا ئۇتۇپ پىرېزىدېنت بولۇش ئېھتىمالى بار دەيلى. بۇنىڭغا دۇنيا دىققەت قىلىۋاتىدۇ. ئامېرىكا، ئەمما جۇڭگو بۇ مەسىلىدە ناھايىتى جىددىي مۇئامىلىدە، جىددىي پوزىتسىيەدە بولۇۋاتىدۇ. شۇڭا مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك مانا لېكسىيەنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. يەنە، كەچۈرۈڭ، بىر يۇتۇم چاي ئىچىۋالاي. يەنە بىر ئايدىن كېيىن تەيۋەندە پىرېزىدېنت سايلىمى ئۆتكۈزۈلىدۇ. تەيۋەننىڭ ئەل رايىغا ئاساسلانغاندا، قايتا پىرېزىدېنت بولۇپ سايلىنىشنى قولغا كەلتۈرمەكچى بولۇۋاتقان پىرېزىدېنت سەي ئىڭۋېن گومىنداڭنىڭ نامزاتى خەن گويۈدىن ئالدىدا ئۈزۈپ مېڭىۋاتىدۇ. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى. جۇڭگو ئامىلى بىلەن شياڭگاڭ ۋەزىيىتى بۇ قېتىم تەيۋەن پىرېزىدېنت سايلىمىدا ھالقىلىق رول ئوينايدۇ. باشتا دېدىم. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ بىر نەپەر ئەزاسى مۇنداق دېدى. ئالدىمىزدا تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان پىرېزىدېنت سايلىمى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ پوزىتسىيىسىگە رېفېرېندۇم، يەنى ئومۇمىي خەلق بېلەت تاشلاش بولۇپ ھېسابلىنىدۇ. مەن بۇنداق ھېسابلايمەن. بۇ قېتىمقى سايلام ئۈنۈملۈك ئومۇمىي خەلقنىڭ بېلەت تاشلىشى بولۇپ ھېسابلىنىدۇ. ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ئاسىيا گۇرۇپپىسىنىڭ رەئىسى تاتياخۇا ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مەتبۇئاتقا مۇنداق كۆرسەتتى. مەن بۇ قېتىم يەنە بىر سۆزلەپ باقاي. بۇ قېتىم سايلامدا كۆپ ئورۇنغا ئېرىشكەن پان-دېموكراتىزمچىلارغا ئوخشاش، تەيۋەندە ھەم شياڭگاڭدا شۇنداق نەتىجىلىك سايلامنىڭ بولۇشىنى ئۈمىد قىلىمەن. شياڭگاڭدا 11-ئاينىڭ 24-كۈنى بولدىغۇ ئومۇميۈزلۈك سايلام، ئۈنۈملۈك سايلام. ھازىر تەيۋەندىمۇ شۇنداق سايلام بولۇشىنى ئۈمىد قىلىمەن. ئۇ يەردە خەلق ئۈچۈن سىگنال تارقاتتى. بىز سىلەرنىڭ ھەيۋىلىك ھۆكۈمرانلىقلارنى قوبۇل قىلمايمىز دېدى. مەسىلەن، جۇڭگونىڭ ۋېيچۈەنجۈيى، ھەيۋىلىك ھۆكۈمرانلىق. بۇ خەلقئارا تىلدا توتالىتارىزم دەپ ئاتىلىدىكەن، توتالىتارىزم. ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى، ئاسىيا گۇرۇپپىسىنىڭ رەئىسى تاتياخۇا 12-ئاينىڭ 10-كۈنى مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېدى: تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان پىرېزىدېنت سايلىمىنىڭ جۇڭگونىڭ پوزىتسىيىسى توغرىسىدا ئۆتكۈزۈلىدىغان رېفېرېندۇم، يەنى ئومۇمىي خەلق بېلەت تاشلاش بولۇپ قالىدۇ دېگەن سۆزگە مەن قوشۇلىمەن. تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتى توغرا يولغا چىقتى. بۇنىڭدىن كېيىن يەنە سىلەر ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن كېلىدىغان كۈچلۈك سادانى ئاڭلايسىلەر. ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ ئەزاسى سكوت پېررى ئوخشاش بىر كۈندە مۇخبىرلارغا مۇنداق دېدى: تەيۋەندە جۇڭگونىڭ تەسىرىگە تاقابىل تۇرالايدىغان بىر كىشىنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلىنىشىنى ئۈمىد قىلىمەن. بىز تەيۋەندە سايلىنىدىغان پىرېزىدېنتنىڭ جۇڭگونىڭ تەسىرىگە تاقابىل تۇرالايدىغان، ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەتلىرىنى كۈچەيتەلەيدىغان ھەمدە بۇنىڭ تەيۋەننىڭ دېموكراتىيىسى ۋە ئەركىنلىكىگە پايدىلىق ئىكەنلىكىنى چۈشىنىدىغان بىر كىشىنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلىنىشىنى ئۈمىد قىلىمىز، دېدى. ئاشكارىلا ئىپادە بىلدۈردى دېگەن. ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ ئەزاسى سكوت پېررى شۇنداق دېدى. مەن سايلامنىڭ نەتىجىسى توغرىسىدا بىر نەرسە دەپ باقاي. مەن پەرەز قىلسام، بۇ قېتىمقى سايلام جەريانى نۆۋەتتىكى پىرېزىدېنت سەي يىڭۋېنگە پايدىلىق. مەن مۇنداق ھېسابلايمەن. ئۇ، يەنى پىرېزىدېنت سەي يىڭۋېن كۈچلۈك قوللاشقا ئېرىشىدۇ، دېدى ئاۋام پالاتا ئەزاسى تاتياخۇ. ئىشىنەمسىز ۋەتەندىشىم؟ دېمەك، بۈگۈن تاتياخۇ، سكوت پېررى، ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ ئەزالىرى سەي يىڭۋېن ۋە تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلام توغرىسىدا ئىپادە بىلدۈردى. مەن ئۆزەم شەخسەن شۇنداق قارايمەنكى، ئالدىمىزدىكى 1-ئايدا ئۆتكۈزۈلىدىغان تەيۋەندىكى پىرېزىدېنت سايلىمىدا كىمنىڭ غەلىبە قىلىشى ئايدىڭلاشتى. دېمەك، جۇڭگو تەيۋەن سايلىمىغا قانداق جىددىي مۇئامىلە قىلىۋاتقان بولسا، شۇنداقلا ئۈمىدسىز قالدى ياكى مەغلۇپ بولدى دېگەن. بولىدۇ دېگەن سۆز. تاتياخۇ شۇنداق دېدى. سكوت پېررى مۇنداق تەكىتلىدى. جۇڭگو يېقىندىن بېرى ئىچكى قىرغاق مەسىلىسى ۋە شياڭگاڭدا ئېلىپ بېرىلغان دېموكراتىيەنى قولغا كەلتۈرۈش نامايىشىغا قوللانغان پوزىتسىيىسىنىڭ قاتتىقلىقى ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنىڭ مۇھىملىقىنى كۈن تەرتىپكە قويدى. سكوت پېررى مۇنداق دېدى: ۋاقىت بىزگە ھازىرغىدەك مۇھىم بولمايدۇ. بىز جۇڭگونىڭ كۈچلۈك باش كۆتۈرۈۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بىز ئامېرىكا بىلەن تەيۋەن مۇناسىۋىتىنى قايتا تەرتىپكە سالىمىز. بىرسى ماڭا، سىز تەيۋەننى نېمىشقا مۇنداق كۈچلۈك قوللايمىز؟ دەپ سوئال قويدى. مەن بۇنىڭ ئىنتايىن كۆپ سەۋەبلىرى بار دەپ جاۋاب بەردىم، دەپ كۆرسەتتى ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى تاتياخۇ.